اتھاں موجود تمام ماہر برادری اور میرے نال آئے ہوئے معزز شخصیات، اتھاں موجود تمام صاحبان، معززین علاقہ، میرے دوستو، بھراوو، بزرگو، السلام علیکم۔ سب کنوں پہلے میں ماہر صاحب دا بے حد شکریہ ادا کرینداں۔ انہاں میکوں اتھاں مدعو کیتا، میکوں یاد کیتا، میرے واسطے ہک بہترین اتھاں محفل سجائی، اچھا شاندار استقبال کیتا، میں تساݙا شکریہ ادا کرینداں۔ ماہر برادری نال ہک ٻہوں پراݨا آباء و اجداد دا رشتہ ہے، بھونگ دا تے ماہر برادری دا، جو الحمدللہ سارے وݙیاں کنوں لا تے اڄ تک چلیا آمدے اور اڄ تک قائم و دائم ہے۔ میری وی ہمیشہ کوشش رہی ہے کہ میرے جیڑھے آباء و اجداد دے تعلقات ہن یا اساݙے جو ساتھی ہن، میں ہمیشہ انہیں کوں پوری پوری عزت ݙیواں، انہیں دا پورا ساتھ ݙیواں، انہاں دے ہر ݙکھ سکھ وچ شامل تھیواں، اور جتنی وی خدمت تھی سڳے میں ہمیشہ کوشش کیتی ہے کہ میں انہاں دی اتنی خدمت وی کراں۔ میں ایں حلقے دے وچ 2018 وچ الیکشن لڑیا ہم۔ اے نواں حلقہ بݨیا۔ اے بیگ ماہر موضع جیڑھا ہے، اے پہلے اساں کنے جیں ٹائم ہا، اوں ٹائم اتھاں میرے والد صاحب نے بجلی دے کجھ تحفے جو انہیں کنوں تھئے ہن، انہاں نے ݙتے ہن۔ اوندے بعد اے حلقہ اساں کنوں الڳ تھی ڳیا۔ ہݨ ولا ایں حلقے دے وچ میکوں موقع ملیا، تساں سب بھراویں دی مہربانی نال تساں سب میکوں کامیاب کرایا۔ لیکن چونکہ حلقہ ٻہوں پسماندہ حلقہ ہا، ہیندے وچ ڈھیر سارے مسائل ہن، اوندی وجہ نال سارے مسائل ہک دم کٹھے حل کراوݨ یا حل کرݨ، او میرے واسطے مشکل ہے اور او تھی وی نہیں سڳدا۔ لیکن میں کنوں جتنی وی کوشش تھی ہے، میں ایں حلقے دی خدمت کرݨ شروع کیتی۔ سیاست میکوں جیڑھی میرے وݙیاں نے سکھائی ہے، او عوام دی خدمت دی سیاست سکھائی ہے۔ انہاں وی ہمیشہ، میرے والد صاحب نے وی، میرے ݙاݙا سئیں مرحوم نے وی ہمیشہ جݙاں وی انہاں کوں موقع ملے، انہاں نے عوام دی خدمت کیتی ہے۔ میں وی ہیں شوق نال سیاست وچ آیا ہم کہ میں اپݨی غیور عوام دا جیڑھے مسائل ہن، او میں حل کریساں۔ ہݨ جیویں غفار صاحب فرمیندے پئے ہن کہ اتھاں ڈسپنسری دا مسئلہ ہے، تعلیم دا میں خود سمجھداں ایشوز ہن، سڑک دے مسائل ہن۔ سڑک دا تے میں جمیل احمد صاحب نال بالکل کمٹمنٹ کیتی ہی، انشاءاللہ میں ہوں بارے چ گزارش وی کر چکیاں حکومت پنجاب کوں، اور انشاءاللہ تعالیٰ میکوں پوری امید ہے کہ اڳلے مہینے تک میں ہیں سڑک دا انشاءاللہ تے ٹینڈر لوا ویساں انشاءاللہ۔ اور جیویں انشاءاللہ اے سڑک دا کم شروع تھیندے، ول آہستہ آہستہ جیڑھے مسائل ہن، انہیں کوں وی نال نال حل کریندے رہسوں، کیونکہ ٻہوں وݙا حلقہ ہوندے، 13، 14 یونین کونسلاں ہوندین، ہر یونین کونسل کوں اپݨا اپݨا حصہ ݙیوݨا ہوندے، ہر موضع کوں نال گھن تے ٹرݨا پمدے، ہر جگہ تے اپݨے ساتھی بھرا موجود ہوندن۔ تے انشاءاللہ اے روڈ دا تہاکوں تحفہ انشاءاللہ میں ضرور پیش کریساں۔ ول ہیندے بعد نال مزید جیڑھے مسائل ہن، او وی انشاءاللہ تعالیٰ آپاں رل مل تے حل کریسوں۔ جیویں تساں لوگیں میرا ساتھ ݙتے، میری بس ایہی گزارش ہوسے کہ آپاں کٹھے رہوں، رل مل تے نال رہوں، تاکہ اساں ہیں علاقے دی کوئی فلاح و بہبود واسطے کم کر سکوں۔ کیونکہ ہک کوتاہی اگر انسان کنوں تھی ونڄے، او ول علاقے کوں 10، 10 سال، 20، 20 سال پچھی تے گھن ویندی ہے۔ ہݨ 2008 دے وچ میرے والد صاحب جیڑھے ہن، انہاں دے جیڑھے عوامی کم ہن، او آ تے رکے ہن۔ او 2002 کنوں 2008 تک منتخب ہن، انہاں نے علاقے ڈھیر کم کرائے۔ ول 2008 کنوں لا تے 18 تک اساکوں موقع نہیں ملیا۔ انہاں 10 سالیں دے وچ تساݙے سامݨے کہ علاقے کتنا پچھی تے چلے ڳئے۔ ہݨ ولا تساں لوگیں مہربانی کیتی ہے، تساں بھراویں۔ ہݨ میݙی کوشش ہے کہ اساں ہیں ساتھ کوں، ہیں تعلق کوں نال گھن تے ٹروں، ہک ݙوجھے نال پیار محبت نال رہوں، تاکہ اساں ہیں علاقے دی خدمت وی کر سکوں اور ہیندی بھرپور نمائندگی وی کر سکوں